ڪراچي مان اوهان کي خبر ڏيندا هلون ته ڪراچي جي علائقي ابراهيم حيدري ۾ Muhammad Ali Shah Haji Shafi Muhammad Jamot D goal football tournament شروع ٿي ويو جنهن جي افتتاحي ميچ ۾ دلچسپ مقابلن کان پوء Haideri Baloch football team penalty kicks کٽي ورتو آهي. يونٽ جو افتتاح شفيع محمد ڄاموٽ جي پٽ Sohail Shafi Jamot Pakistan fisher folk forum جي چيئرمين مهراڻ علي شاهه ۽ ٻين ڪيو. هي unit Pakistan fisher folk forum طرفان نوجوانن کي نشي جي لت کان پري رکڻ لاء ڪرايو ويو. افتتاحي ميچ ۾ لگان اسپورٽس ۽ حيدري بلوچ فٽبال ٽيم وچ ۾ ميچ کيڏي وئي. ميچ جو فيصلو پينالٽي ڪڪس ذريعي ٿيو. حيدري بلوچ فٽبال ٽيم ڪاميابي ماڻي. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers की वसी रेंज जो आपके घर को बनाए आपके ख्वाबों की तरह खूबसूरत। बेहतरीन क्वालिटी के वॉलपेपर्स और सीलिंग्स बेनज़ीर कलर्स और डिजाइन्स में दस्तयाब हैं। हैदराबाद, लतीफाबाद, कासमाबाद, जामशोरो, मीरपुर खास के साथ सिंध के मुख्तलिफ शहरों में सर्विस मौजूद है। हर किस्म के 3D wallpapers और सीलिंग्स लगवाने के लिए अभी राब्ता करें। Contact Ranjan Ali Soomro, WhatsApp 0333 3707886, 0333 3702516, Talib Hussain 0317 1310960. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز HD.